رهي لئون ايڪ، بس ان ٺپي تي مان گيتا جو اکر کڻان. ڀڳوان ڪرشن جن گيتا جي سورهين ڌيان ۾ ديوتائن ۽ دئيتن جا لڪش ٻڌايا آهن. جنهن ديوتائن جي لڪش ۾ ڀڳوان پهريون لڪش کنيو آهي نرڀئتا. نرڀئي جيو هي تڏهن ٿي سگهندو. شري رام. جڏهن ويدن، شاسترن، سنتن، گرن، ڀڳوان جي چئي تي هلندو، انهن جي وچنن جو من ۾ ڀؤ رکندو، انهن تي هلندو ته پوء هن سنسار کان اهو نرڀئي ٿي ويندو. رام. نه ته شايد ڏکيو شبد نه لڳي. جيء ماء پيء کان بي ڀؤ ٿي وڃي ٿو، پر زال ۽ پٽ کان بي ڀؤ ٿئي. زال آگيا ۾ نه هلي، ان کي ڪڍي يا پاڻ نڪري. پٽ آگيا ۾ نه هلي، ان کي پاڻ ڪڍي يا پاڻ نڪري وڃي. ماء پيء جي غلامي نه ڪندو، انهن کان بي پرواهه رهيو ته هنن جي پرواهه ڪرڻي پوندس، غلامي ڇڏيندس نه. ڪڏهن به سنساري گرهستي من ۾ اهو ڀانء نه ڪري ته مان کي ڪنهن جي پرواهه ناهي. گرهستي ٿي ڪرڪي جيڪڏهن اهو لفظ کڻي ته مان ته ائين چوندم انهي جهڙو بيوقوف ڪوئي ڪونهي. ڪڏهن به اهو شبد استعمال نه ٿئي. هڪ مزور نه ملندو ٻئي مزور کي وٺي ايندين تڏهن ڪم ڪرائيندين. هڪ ڊکڻ نه ملندو ٻئي کي وٺي ايندين تڏهن ڪم ڪرائيندين. تون سنياسي ٿي وئين سڙو ناس وڃي ڪرڪي وڻن جا ڦل توکي مليا کائي ڍؤ ڪيو ٻي ڳالهه آ. گرهستي ٿي ڪرڪي چئي مان کي ڪنهن جي پرواهه ناهي ته تو وڏي ڀل ڪري وڌي. توکي پرواهه ۾ رهڻو ئي پوندو. هڪ کي نه ڪندين ٻئي کي ڪندين رهڻو پوندو. ماء پيء کان بي پرواهه رهندين زال پٽ جي غلامي ڪرڻي پوندئي. بس سري رام. تنهن لاء منهنجا پيارا، اسان ان جا وڏا چين ٿا، ماتا پتا جي آگيا ۾ هلو، ويدن شاسترن جي آگيا ۾ هلندو ته اسان نرڀئي ٿي سگهنداسين.